السلام عليكم ورحمة الله وبركاته. تسمعونني يا مشايخ؟ أوازارية. طيب، حتى نبدأ. من منكم موجود في الفصل؟ How many of you in the class؟ إذا أنت في الفصل ارفع يدك. إذا أنت في الفصل ارفع يدك حتى نعرف ونبدأ الدرس. طيب، بنت حسن. فقط بنت حسن موجودة؟ أين البقية؟ حميدة. البقية يا مشايخ، البقية أين أنتم؟ ملكة. أين البقية؟ أم راشد. أوكي. طيب، أخبروا البقية في الجروب إن الدرس بدأ. أخبروا البقية في الجروب من الدرس بدأ، فسوف نبدأ إن شاء الله تعالى. درس المصطلح لابد أن تكونوا موجودين جميعكم، لهذا أنا أحرص دائما أنكم كلكم تكونوا موجودين حتى نبدأ في المصطلح، لأنه يحتاج إلى تركيز. مصطلح classes you should focus, so that's why it's very important to be in the class. ها مشايخ. Where are the rest of the students? Okay. ملكة. Where is هاجرة? Where is البقية؟ طيب، نبدأ. طيب، راشد just send in the group that the class has been started. طيب، يلا بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما وعملا يا أرحم الراحمين. اللهم اجعل ما علمته حجة لنا لا حجة علينا يا أكرم الأكرمين. أما بعد، حياكم الله مجددا في درس جديد من دروس الشريعة في أكاديمية اقرأ لتعليم اللغة العربية والعلوم الشرعية. طيب، نواصل ما توقفنا عنده في الدرس الماضي. توقفنا عند الحديث الصحيح. درسنا، قلنا أن أقسام الحديث، الحديث ينقسم إلى مقبول ومردود. الحديث المقبول قلنا ينقسم إلى 4 أحاديث أو 4 أنواع، وهو الحديث الصحيح لذاته، الصحيح لغيره، الحسن لذاته، والحسن لغيره. طيب، وقلنا قبلها أن الأحاديث باعتبار وصوله إلينا ينقسم إلى متواتر وآحاد. وقلنا ما هو المتواتر؟ ما هو المتواتر يا مشايخ؟ ما هو الفرق بين المتواتر والآحاد؟ ها يا مشايخ، قبل أن نبدأ الدرس الجديد. Yes. What is the difference between المتواتر and الآحاد? Yes حميدة. حميدة. هم. أم راشد. What's the difference between المتواتر والآحاد؟ هاجرة. ها يا مشايخ. If you don't want to open your mic, you can type. متواتر الصحيح. It is impossible to be lied. متواتر is the definition. What is the definition? Like one to one, or a group to a group. Hmm. ها مشايخ. You forgot the last lesson.
بنت حسن she's saying जिसमें रावियों का सिलसिला हर तबके में कसरत से हो और जिसमें शक ना हो तقريبا صحيح. what she's saying is correct. طيب المتواتر الذي يرويه جماعة يعني a group عن جماعة to a group. الجماعة عن جماعة يعني a lot of people is narrating or is يعني سمعوا عن كثير من الأشخاص يعني جماعة سمعوا عن كثير من جماعة سمعوا عن كثير من جماعة. Do you remember the شجرة الإسناد of حديث الدين النصيحة? I sent it to you. See how many people in the Senate مثلا. Okay, let's open that شجرة. شجرة الإسناد حديث الدين النصيحة. أم، طيب الدين النصيحة. طبعا حديث الدين النصيحة is not متواتر. Just to explain يعني show you. See يا مشايخ. Can you see the screen? Can you see the screen يا مشايخ؟ ها yes or no? I can't hear you. الله المستعان. طيب آه مشايخ can you see the screen حتى أبدأ بالشرح. Yes, Ustaz, we can see the screen. Yeah. طيب On the chat, everybody's responded. أوكي. طيب هنا see حديث الدين النصيحة. طيب النبي صلى الله عليه وسلم النبي صلى الله عليه وسلم رواه see النبي صلى الله عليه وسلم قال هذا الحديث المرفوع النبي صلى الله عليه وسلم. طيب سمع من النبي صلى الله عليه وسلم من؟ سمع من النبي صلى الله عليه وسلم عبد الله بن عمر رضي الله عنه. وأيضا سمع من النبي صلى الله عليه وسلم أبو هريرة رضي الله عنه. وأيضا سمع من النبي صلى الله عليه وسلم ثوبان. وأيضا سمع من النبي صلى الله عليه وسلم عبد الله بن عباس. كلهم رضي الله عنهم كلهم صحابة. طيب هؤلاء الصحابة سمعوا من النبي صلى الله عليه وسلم. Now هم يخبرون الذين بعدهم يعني جاءوا الصحابة وجلسوا في مجلس وبدأوا يشرحون هذا الحديث ويخبرون هذا الحديث لغيرهم. فمثلا عبد الله بن عمر رضي الله عنه سمع هذا الحديث من النبي صلى الله عليه وسلم وأخبره من؟ وأخبر في مجلس وسمعه منه زيد بن أسلم ونافع وسعد ونافع وزيد بن أسلم. طيب هذا طريق واحد. عندنا أيضا أبو هريرة رضي الله عنه سمع منه رجل هذا رجل مجهول. طيب وأيضا عبد الرحمن بن يعقوب وأيضا أبو الصالح السمان وهكذا. طيب أبو هريرة أبو صالح مثلا هذا أبو صالح السمان سمع من أبو هريرة ثم أخبر الذين بعده وهم سمي والقعقاع بن حكيم وعبد الله بن المقسم وسمي القعقاع. هذه كلها طرق. هذه كلها طرق وهذه طبقة شيء. هذا طبقة. This is a طبقة and this is a طبقة and أبو صالح السمان طبقة والصحابة طبقة أبو هريرة وعبد الله بن عمر وثوبان طبقة. فيرويه جماعة. See a group is narrating from a group. جماعة عن جماعة. طيب أنا الحديث واضح إن شاء الله. The PDF is not in the whiteboard. You cannot see the PDF.
You cannot see this picture يا مشايخ. هذا الشجرة. What she is saying. No? No one can see the. يعني I was explaining to myself. طيب, you should open the mic and say. You should open your mic يا مشايخ. I cannot. طيب, let me see. I was explaining from this picture. Now, can you see? Yes, Ustad. طيب, this is حديث الدين النصيحة. هذا حديث الدين النصيحة. I sent the hadith in the group 2 days ago. من يروي هذا الحديث؟ أول شيء النبي صلى الله عليه وسلم. النبي صلى الله عليه وسلم قال هذا الحديث في مجلس. एक मजलिस में नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने कहा था कि الدين النصيحة. नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम से किसने सुना? नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम से तमीम उद्दारी ने सुना, और हजरत थौबान ने, और हजरत अब्दुल्लाह बिन अब्बास ने. हजरत अब्दुल्लाह बिन अब्बास والثوبان وأيضا عبد الله بن عمر بن الخطاب رضي الله عنه. هؤلاء كلهم الطبقة الأولى، طبقة الصحابة. وأيضا أبو هريرة رضي الله عنه. طيب, उसके बाद इधर आते हैं थौबान. طيب, तमीम उद्दारी में आते हैं. तमीम उद्दारी से किसने सुना? तमीम उद्दारी ने अता बिन यजीद को सुनाया ये हदीस. ठीक है. तमीम उद्दारी, अता बिन यजीद تلميذه, student of تميم الداري. طيب, عطاء بن يزيد أخبر، يعني سمع منه مين؟ إسماعيل، وأبو صالح السمان، وأيضا سهيل بن صالح. طيب, هنا سهيل بن صالح مثلا سمع منه बहुत सारे लोग ने सुना है उससे. خالد الطحان، وهيب، ويحيى بن سعيد الأنصاري، وزهير، وروح بن القاسم، وزهير بن معاوية، وعبد العزيز بن مختار, وسفيان الثوري. سفيان الثوري ने आके एक किताब में ये हदीस लिख दिया. وأيضا سفيان بن عيينة, وهكذا. इसी तरह सी هذا الحديث ليس متواتر, لكن مع هذا جماعة عن جماعة. सी कितने लोग हैं, कितने सारे लोग हैं. group to group is narrating from a group. सी कितने ज्यादा लोग हैं. ये सिर्फ एक हदीस है, हदीस الدين النصيحة. الدين النصيحة. मैं एक छोटा सा एग्जांपल और आपको दिखाता हूँ. طيب, هذا انتهينا منه. نرجع إلى الدرس. طيب, عرفنا الفرق بين المتواتر والآحاد. متواتر يعني جروب تو جروب. طيب, الآحاد معناه في الطريق الواحد. قد في الحديث قد يكون فيه شخص واحد، وقد يكون فيه شخصين، وقد يكون فيه 3 أشخاص، وقد يكون فيه أكثر من 3 أشخاص، لكنهم لا يصلون إلى حد التواتر. تمام؟ طيب, اليوم عندنا الحديث الصحيح. الحديث الصحيح. ما هو الحديث الصحيح؟ تعريفه. طيب, اقرأي يا بنت حسن. بنت حسن, can you read؟ طيب, إذا بنت حسن ما تستطيع, حميدة can you read؟ طيب, ما بكم يا مشايخ اليوم؟ أوكي. طيب, صلاة. طيب, آه هاجر اقرأي. الحديث الصحيح تعريفه اصطلاحا ما اتصل سنده بنقل العدل الضابط عن مثله إلى منتهى من غير شذوذ ولا علة. طيب, ما اتصل سنده بنقل العدل الضابط عن مثله إلى منتهاه من غير شذوذ ولا علة. طيب, أنا أريد أن أعطيكم مثال وأشرح لكم هذا، لكن قبله أريد أن أكتب تعريف آخر يكون سهل بالنسبة لكم. فهو التعريف هو better and easy definition for حديث الصحيح.
طيب هو طيب هو ما رواه أو هو الحديث المتصل بنقل العدل الضابط عن مثله من غير شذوذ ولا علة. هذا تعريف الحديث الصحيح. هو الحديث المتصل الذي ينقله العدل الضابط عن مثله من غير شذوذ ولا علة. نفسه تقريبا لكن بلغة أسهل. الحديث المتصل بنقل العدل الضابط عن مثله من غير شذوذ ولا علة. طيب I will apply this definition on this picture. طيب الآن أريدكم أن تنتبهوا معي. هذا الحديث take a picture of it حتى أمسحه. من غير الحديث المتصل بنقل العدل الضابط عن مثله من غير شذوذ ولا علة. خلاص. طيب it's not يهو. why this text is not removed. الله المستعان. طيب خلاص. إذن هذا الحديث ما هو. طيب ما هو هذا الحديث المتصل؟ Let's see. طيب عندنا الآن حديث لا يبيع بعضكم على بيع بعض. أو الحديث الآخر نهى النبي صلى الله عليه وسلم عن النجش. نهى النبي صلى الله عليه وسلم عن النجش. ما هو النجش؟ يعني if you are in a حراج and someone is selling something for example يقول مثلا 10 ريال 10 ريال 10 ريال من يريد أن يزيد. So someone wants that product and he say أنا أريد ب 11 ريال. I want that for 11 ريال. طيب one of the people who is a friend of the seller जो बोली करने वाले का दोस्त होता है वो सिर्फ अपने दोस्त के जो प्रोडक्ट है या जो कुछ वो सेल कर रहे हैं उसको उसके कीमत बढ़ाने के लिए खुद से मतलब बढ़ा रहा है कि तो मैं 12 दूंगा. I will give 12. He himself he don't want to buy. He just trying to increase the amount of that product of that thing. He don't want to buy. Just want to increase the price and to help his friend. هذا الشيء حرام. هذا الشيء حرام في الدين واسمه النجش. اسمه النجش. طيب الآن سوف أشرح لكم. يقول الحديث المتصل. ما هو المتصل؟ يعني الذي لا يكون فيه انقطاع. سي هذا الحديث النبي صلى الله عليه وسلم متصل. ابن عمر متصل. نافع متصل. مالك متصل. الشافعي متصل. أحمد بن حنبل متصل. طيب إذا كان
واحد من هؤلاء، يعني مثلا if الشافعي قال هو الحديث الذي قال مثلا الشافعي حدثني نافع. if الشافعي said أخبرني نافع أو حدثني نافع، he skipped من مالك، فهذا الحديث يصبح حديث منقطع. هنا يصبح منقطع، هنا منقطع not متصل. متصل means the chain is connected، متصل اتصال. لكن if الشافعي said حدثني or I have heard the hadith from نافع، it's impossible. So this hadith is منقطع. لكن if الشافعي said حدثني، if شافعي said حدثني مين؟ مالك، حدثني مالك. Why these things is not مشايخ anyone know لماذا what I'm doing here لماذا لا يذهب هذا؟ طيب إذا قال الشافعي حدثني نافع instead of حدثني مالك، قال أخبرني نافع، فيقول منفصل منقطع، ويكون هذا أيضا حديث غير متصل. طيب هذا الشرط الأول المتصل. عرفنا المتصل يعني أحمد رواه عن الشافعي، الشافعي رواه عن مالك، مالك رواه عن نافع، نافع رواه عن ابن عمر، ابن عمر رضي الله عنه رواه عن النبي صلى الله عليه وسلم. هذا الحديث متصل. each one from the رواه they have heard the hadith from his from his sheikh. طيب أحمد بن حنبل he heard the hadith from الشافعي، الشافعي he heard the hadith from مالك، مالك heard the hadith from نافع، نافع heard the hadith from ابن عمر، ابن عمر heard the hadith from the Prophet صلى الله عليه وسلم. هذا هو الاتصال، اتصال السند، يعني there is no انقطاع. فهمتم؟ الاتصال واضح يا مشايخ؟ الاتصال واضح؟ yes or no in the chat بسرعة. طيب let me close the screen share and do it again so I can remove these things. طيب طيب هذا قلنا هو الانقطاع، الاتصال. طيب الشرط الثاني هو الحديث المتصل الذي يرويه العدل الضابط. ما هو العدل؟ عدالة क्या चीज़ है؟ عدالة سوف نأخذه الآن في هنا. يقول ما اتصل سنده، عرفنا الاتصال الآن، كلنا فهمنا معنى الاتصال بنقل. النقل هو إيش؟ أنه هذا أحمد بن حنبل يرويه عن الشافعي، يعني نقل عن الشافعي. He is narrating from شافعي. شافعي is the sheikh of أحمد. مالك is the sheikh of شافعي. نافع is the sheikh of مالك. ابن عمر is the sheikh of نافع. ابن عمر النبي صلى الله عليه وسلم هو شيخ ابن عمر والصحابة وشيخ الأمة كلهم، فهو سمعه هكذا. النقل الذي يقول أنا سمعت من كذا، نافع يقول سمعت من ابن عمر، مالك يقول سمعت عن نافع، الشافعي يقول سمعت عن مالك، أحمد يقول سمعت عن الشافعي. هذا هو النقل. एक दूसरे से सुनना और आगे बताना इसको कहते हैं नقل. طيب باي ذا واي هذا السند أحمد بن حنبل عن الشافعي عن مالك عن نافع عن ابن عمر، هذا العلماء بعض العلماء يقولون هذا أفضل سند، أفضل سند. ليش؟ بل بعضهم يقول هذا سلسلة الذهب. This is the golden chain. This is the golden chain. Why? Because all the people here in the Senate are أئمة. إمام أحمد بن حنبل، إمام أحمد بن حنبل، إمام الشافعي، إمام مالك، نافع التابع الجليل، ابن عمر رضي الله عنه، ثم النبي صلى الله عليه وسلم. فهذا يقولون أفضل الإسناد، one of the best إسناد، يعني the most correct إسناد. يعني إذا جاء حديث هذا some of them they say إذا سمعت حديثا بهذا الإسناد if you heard a hadith through this إسناد it's like just there is a curtains between you and the prophets. يعني very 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 attentive.
مرة جدا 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 موثوق. فهذا الحديث يسمى، أو هذا السند يسمى سلسلة الذهب، the golden إسناد، the golden chain. فهذا الحديث إذا جاءك حديث بهذا الإسناد يكون صحيح جدا جدا جدا، لأنهم أئمة. تمام. يعني إمام، يعني لا يكذب، إمام ما عنده شك، حفظه قوي، وهكذا. هذا هو الاتصال والنقل، عرفنا. طيب ما هو العدل؟ العدل باختصار मतलब हम अगर हमारी जबान में बोले तो कोई अच्छा सा बंदा जो झूठ नहीं बोलता, या कोई मुब्तदिअ ना हो, या कोई अ, बच्चा ना हो। तो عدل का तारीफ अभी हम पढ़ेंगे इधर. you will know now. طيب اتصال السند عرفناه، اتصال السند عرفناه. let's see لتعريف العدل. تعريف العدالة. كلمة العدالة لغة مأخوذ من عدل بضم الدال، معناه المرضي والمقنع في الشهادة، जिसका शहादा कबूल होता है। मतलब अगर उसने आके किसी के लिए गवाही दे दिया, शहादा الشهادة مثلا يقول أنا रमज़ान में अगर चांद नजर आया, तो इस बंदे ने आके कहा कि मुझे नजर आया है चांद, यानी मैं सहरा में था और मुझे चांद नजर आया। लोग देखते हैं, या कोर्ट देखते हैं, महकमा देखते हैं, ये बंदा किस तरह है, हाउ इज द गाय, if he is شهادته معتبر يعتبر عدل. طيب هذا في اللغة، في اللغة. طيب اصطلاحا، اصطلاح المحدثين، اصطلاح أهل الحديث، يقول العدل أو العدالة هي ملكة يا اكسفت تحمل صاحبها على ملازمة التدين जिसमें दीन हो हर वक्त, والمحافظة على التقوى और अल्लाह से डर है उसके अंदर, मिम्मा यबअथ على الثقة जिसकी वजह से लोग उस पर एतमाद करते हैं, उसकी बात पे तस्दीक करते हैं, क्योंकि वो सादिक है और अमीन है। वयहकमु बिलअदालत अला ज़ाहिर, जो कुछ ज़ाहिरी चीज है, which is ظاهر on him, which is between him and other things، يعني الأشياء الخفية التي لا يعلمها إلا الله، نحن لا نحاسب عليه. الأشياء الظاهر، if someone he seems like a good man، يصلي يصوم، ما يظهر عليه معاصي كبيرة، فهذا هو عدل. طيب بس هناك شروط العدالة حتى يكون الشخص عدل. هناك شروط. ما هي الشروط؟ أن يكون مسلما. العدل يكون مسلم، ما يكون كافر. عدل يعني إذا جاء كافر يقول أنا سمعت من النبي صلى الله عليه وسلم، ونعم هناك كفار سمعوا من النبي صلى الله عليه وسلم، لكن في وقت الرواية لا يأخذون العلماء من الكفار لأنه ليس عدل. إذا جاء كافر، कोई काफिर आके कहे मैंने गज़वे बद्र में नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम को ये कहते हुए सुना था, और जब ये हदीस बोल रहा था उस वक़्त, जिस वक़्त ये शख्स हदीस बोल रहा था कि मैंने नबी से सुना है, उस वक़्त वो हालत कुफ्र में है, उस वक़्त उलमा उससे नहीं लेते हैं, क्योंकि ये काफिर है। ये शुरूत अदालत पे ये आदिल नहीं है, काफिर है। طيب هذا الشرط الأول أن يكون مسلما. दूसरा चीज बालिग, أن يكون بالغا، يعني अदा करते वक्त, हदीस को आगे सुनाते वक्त बालिग होना शर्त है अदल के लिए। आकिलन, मतलब किसी मजनून ने, किसी पागल ने आके अगर ये कह दिया कि मैंने नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम से सुना था, तो उससे नहीं लिया जाता, उसके लिए हालत अक्ल में होना जरूरी है। ही शुड बी आकिल नॉट मजनून। غير فاسق. يعني if someone is known by doing الكبائر, known by listening music loudly, known by doing all these حرام things، يعني مجاهرة ومعروف بالفسق، لا يقبل منه، لا يقبل منه، لأنه يعني قد يكذب عن النبي صلى الله عليه وسلم. خامسا غير مخروم المروءة. غير مخروم المروءة. What is مروءة؟ مروءة is يعني some صفات जो हम उसको कहते हैं ऐब, अरबी में कहते हैं ऐब, هذا عيب. ये يعني से عرف اختلاफ, मतलब फॉर एग्जांपल यहाँ पर अगर आप इल्म सीखते हो, तालिब इल्म हो, तो आपके लिए टोपी ना पहनना या शिमाग ना पहनना यहाँ पर
मैं सऊदीया की बात कर रहा हूँ, अरब कंट्रीज की बात कर रहा हूँ। तालिब इल्म का शान ये है कि टोपी पहने, गुतरा पहने, एक तालिब इल्म का लुक हो। अगर कोई इस तरह ना पहने तो शायद कुछ लोग उसके मुरुअत में कहते हैं कि ये उसने मुरुअत में खरम किया है, ये खरम अलमुरुआ, या कोई और चीज, या मतलब मुरुअत कोई हराम चीज नहीं है, लेकिन उर्फ से उर्फ के समझते हैं कि ये कोई मईब चीज है, समथिंग عيب يعني لا يفعله الشخص. فنتكلم عن هذا إن شاء الله بتفصيل لاحقا. الآن يقول هو تعريف المروءة: ملكة تحمل صاحبها على الوقوف عند محاسن الأخلاق وجميل العادات والبعد عما لا يليق، فيترك كل ما يحط من قدره في العرف الاجتماعي. يعني يترك أشياء كثيرة حلال، which is حلال، حلال ठीक है, लेकिन अगर उसने ये हलाल कर दिया तो उसके कदर में थोड़ा शायद कमी आएगा लोगों की नज़र में, क्योंकि उसने ये चीज़ किया है. ठीक है. फॉर एग्जाम्पल مثلا يعني يركب على حمار ويجري. ठीक है, मतलब कोई अजीब चीज है, कोई थोड़ा मईब चीज है, कोई इस तरह. हालांकि हिमार में उलमा का इख्तिलाफ है, नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम के पास भी हिमार था, लेकिन कुछ इस तरह चीज करना जिससे उसके कदर में कमी है. लेकिन ये जो, ये कोई इसमें लिए कोई रूल नहीं है, कोई कायदे नहीं है. ये सोसाइटी टू सोसाइटी, हर सोसाइटी का अलग अलग रूल है. जिस तरह फॉर एग्जांपल यहाँ पर आप तालिब इल्म होकर पेन शर्ट पहनना आपके लिए मईब है. ठीक है. लेकिन आप बाहर अगर जाएं, फॉर एग्जांपल वेस्टर्न कंट्रीज में जाएं, यूरोप जाएं, इफ यू गो टू यूरोप, wearing पेंट शर्ट्स एंड जीन्स, it's normal, it's okay. So that's يعني ما في قاعدة ثابتة حتى نقول المروءة هنا مثلا في الهند وباكستان كذا، مثلا في كل العالم كذا. نو. في باكستان والهند قد يكون المروءة أشياء، هنا في السعودية في الدول العربية قد يكون المروءة أشياء. So there is no قاعدة for مروءة. हर सोसाइटी अपने आप पे तो इस तरह के कुछ रूल्स, कुछ चीजें होते हैं. مثلا क्या एग्जांपल दे दूं आपको. बहुत सारे एग्जांपल्स थे, लेकिन इंशाल्लाह फहमतुम माना المروءة. फहमतुम माना المروءة. जी उस्ताद। जैसे कि ये हम इंडिया में साड़ी पहनते तो यहाँ पर थोड़ा उसको ऐप समझा जाता ना देखकर, तो इस तरह से भी ये क्या वही मुरुआ में आ सकता है ना ये भी। अमूमन मुसलमान औरत के लिए कोई टाइट कपड़ा पहनना अच्छी बात नहीं है. औरतों के बीच में ही भी सही, टाइट कपड़ा पहनना सही बात नहीं है. और क्या कहते हैं, औरत औरत के सामने टाइट कपड़ा नहीं पहनता है, और ना ही कोई ट्रांसपेरेंट जिससे उसका स्किन नजर आए, और ना ही कोई क्या कहें, अ, मतलब कोई ऐसा कपड़ा जिससे उसका बॉडी शेप कोई नजर आए. इसलिए औरत औरत के सामने भी अ, इस तरह का पर्दा का ख्याल रखती है. जी आप अपना चेहरा, अपने हाथें वगैरह आप औरत औरत के सामने निकाल सकती हैं, लेकिन इसमें भी थोड़ा आदाब है. बहुत सारे औरतें समझती हैं कि मैं औरतों के सामने जीन्स पहन सकता हूँ या टाइट कपड़ा पहन सकता हूँ. इसमें भी उलमा का कहना है कि नहीं, आप औरत के सामने भी आप अपना थोड़ा एक हद तक अ, मतलब पर्दा रखें. अपने शोहर के सामने अगर बच्चे नहीं है घर पे तो आप कुछ भी पहन सकते हैं. نعم. طيب بعد ذلك نرجع إلى الحديث. قلنا ما رواه الصحيح والمتصل. هذا الحديث الآن متصل. طيب الآن نرى هل هؤلاء فيهم عدل؟ هل هؤلاء عدول؟ इमाम अहमद इमाम है, अदालत में का टॉप है, इमाम है, कोई बच्चा नहीं है, बालिग है, मुसलमान है, عدل. نعم عدل. طيب نرى الآن عدل هذا الإمام أو لا. الإمام أحمد عدل ولا لا يا مشايخ؟ जी आदिल है। عدل. طيب الشافعي، إمام شافعي عادل है या नहीं है? आदिल है पूरे عدل है. के शुरूत पूरे मालिक मालिक भी शुरुत आदिल है। प्रॉपर है. जी عدل. نافع مولى आदिल। ابن عمر عدل. ابن عمر रजी अल्लाह अन्हु सहाबी, ما في عدالة असल. सहाबा पे ये रूल्स फॉलो, ये रूल्स अप्लाई नहीं होता. ये रूल्स सहाबा के नीचे तबके से अप्लाई होता. ठीक है.
صحابات، جميع الصحابة، جميع الصحابة عدول. بوينت، اكتبوا هذا، جميع الصحابة عدول. الله سبحانه وتعالى قال رضي الله عنهم ورضوا عنه. يعني there is no صحابي who will lie on the Prophet صلى الله عليه وسلم. It's impossible to find a صحابي who will lie on the Prophet. So جميع الصحابة ايش؟ عدول. الصحابة كلهم عدول. هذه الشروط على بعد الصحابة، ما من بعد الصحابة، من طبقة التابعين وتحت. أما الصحابي أو الصحابة بشكل عام فكلهم عدول. طيب، هذا شرط العدل. بعد ذلك عندنا شرط آخر، وهو شرط إيش؟ طيب، عندنا شرط آخر وهو شرط ضابط. الضبط. بالضبط، ضابط. نعم، الضبط، وهو شرط. وأين هو الحديث؟ ما اتصل سنده بنقل العدل. عرفنا النقل، عرفنا العدل، عرفنا الاتصال. ما هو الضبط؟ الضبط هو जो हिफ्ज में मजबूत हो, या कोई इस हदीस को अपने दफ्तर में या अपने नोटबुक में लिख के जब्त किया हो, इसमें कोई उसको शक नहीं हो, मतलब जिस तरह उसने सुना है उसी तरह आगे सुना रहा है। ضابط। और ضبط का तफसील यहाँ पे हमें पढ़ने को मिलेगा, जिस तरह यहाँ पे है الضبط. let's see what is the ضبط. طيب، ولمعرفة المروءة यहाँ पे एक चीज जिस तरह मैंने आपको बताया था, अखलाक الحسنة, الأعراف والتقاليد في البلاد التي يعيش فيها. तो बहुत सारे कुछ कंट्रीज में कुछ चीज़ें ऐब है, लेकिन दूसरे कंट्रीज में ये नॉर्मल है। कुछ चीज़ें फॉर एग्जांपल हमारे यहाँ शायद लोग खुले आम में डकार मारते हैं ना, यहाँ पर सऊदीया में, अरब कंट्रीज में इसको बहुत मायूब चीज़ मानते हैं। ये जिस तरह एग्जांपल है, अ, जिस तरह यहाँ पर एग्जांपल दिया है मुरुआ का, वयुखिल्लु बिलमुरुअति अमरान। يخل بالمروءة، مروءات को मरुआत पर मतलब इस पर अ, असर करते हैं या उस पे खलल आते हैं कुछ चीजें, जिस तरह उमूर मुबाहा, कोई हलाल चीज हलाल है कोई मसला नहीं, लेकिन ये आपके कदर में कमी करने वाली चीज है। जिस तरह अल इफरात फिल मिजाह, बहुत सारे हद से ज्यादा मजाक करना। कोई आलिम हो, कोई शेख हो, कोई तालिब इल्म हो, जो हद से ज्यादा मजाक करते हैं, ये अच्छा नहीं लगता ना, अच्छा नहीं लगता। हद से ज्यादा मजाक करना ये मुरुआत में खारिम होता है। दूसरा चीज, रास्ते में तबवुल करना। रास्ते में तबवुल करना भी कोई अच्छी बात नहीं है, हालांकि हलाल है, कोई कोई हराम नहीं है, लेकिन मुरुआत का खारिम होता है। दूसरा चीज कदालिक अल अकल फित तुरुकात, रास्ते में बैठ के खाना खाना, ये भी मुरुआत में खारिम होता है। वो सुहबत अरादिल उन्नास, मतलब अरादिल उन्नास का मतलब है बुरे लोगों के साथ रहना। ठीक है, आप आलिम है, कि आप तालिब इल्म है, आप अच्छे बंदे हैं, लेकिन आपकी दोस्त या बुरे दोस्त के साथ रहने से भी आपका मुरुआत का खत्म होता है। दूसरा चीज الصغائر الذي تدل على أن فاعلها خسيس مثل السرقة. سرقة شيء حقير يعني، छोटे गुनाह, بعض السيئات الصغيرة الذي إذا فعلتها تعتبر حقير, يعني हकारत माना जाता है। जिस तरह छोटे छोटे चीजें चुराना, मतलब किसी का पेन चुराना, किसी का रेजर चुराना, किसी का छोटे मोटे चीज नोटबुक चुराना, तो कि हकीर चीज है, जिससे करने से हम पता चल जाता है कि ये इंसान थोड़ा हकारत है इसमें। तो ये भी यानी मखरूम अलमुरुआ का शुमार बन जाता है। अमूमन मैं आप लोगों को बहुत सिंपल से समझाना चाहता हूँ, क्योंकि आप लोग मुतखस्सिस नहीं है। طيب अभी ضبط, व्हाट इज द ضبط? قلنا النقل العدل, आदिल का हमें पता चला है कि क्या चीज़ है, कि मुसलमान होना ज़रूरी है, गैर मुब्तदिअ, और एक शर्त बाकी है, गैर मुब्तदिअ भी होना ज़रूरी है। बिदअती होना भी आदिल में आदिल का एक खलल होता है, तो गैर मुब्तदिअ भी होना ज़रूरी है। طيب هنا يقول الضبط, يقول الضبط لزوم الشيء لغة. اصطلاحا أن يكون الراوي ثابتا على حفظه, उसका हिफ्ज मजबूत होना।
صائنا किताबहु, ठीक है. अगर वो हाफिज नहीं है, अगर अपने सीने में नहीं रखते हैं हदीस, अगर अपने किताब में लिखा हुआ है, तो उस किताब का ख्याल रखना, मतलब इस तरह का छोड़ के बच्चों के हाथ में या कोई भी ले सकते हैं वो किताब, नहीं. वो अपना किताब का हिफाजत करना, एक जगह पे रख के, सिर्फ तहदीस के वक़्त, आगे सुनाने के वक़्त किताब को खोल के लोगों को सुनाना. तो जिस तरह उसने सुना है किताब, इसी तरह आगे लोगों को भी सुनाना. किताब को, हदीस को प्रोटेक्ट करके, सेफ रख के, जो उसने लिखा है अपने मशाइख से, इस तरह आगे सुनाना, इसको कहते हैं ضبط. सो ضبط का दो किस्म है, ضبط صدر وضبط كتاب. ضبط صدر وضبط كتاب. أنا سوف أكتب لكم هذا كله وألخصه لكم إن شاء الله. طيب, ضبط صدر وضبط كتاب باختصار شديد. ضبط صدر وضبط كتاب. طيب, عندنا ضبط الصدر وضبط الكتاب. طيب, هل هناك أشياء إذا فعله الشخص يخل ضبطه؟ हम उस वक्त कहेंगे कि इसका जब्त ये इतना अच्छा ضابط नहीं है. نعم, إذا كان يتساهل وقت السماع. मतलब अगर ये रावी इस हदीस ने ये طيب مشايخ, مثلا يقول التساهل وقت السماع, يعني مثلا he was sitting in the مجلس of his sheikh and he was sleeping, يعني he was sleepy and he was falling in asleep, and or he was talking to someone, he was busy while he was taking the hadith. How to know that? His colleagues will mention that. His colleagues in the majlis will mention that, and that person, مثلا Usama or Zaid, he was falling in asleep while the Shaykh was saying this hadith to us. طيب. If others mention that he was falling in asleep while the Shaykh was mentioning this, so he will be in this hadith. In this hadith, ulama will say هذا الشخص غير ضابط. طيب, another thing مثلا أن يقول في وقت الأداء أن يحدث من أصل غير صحيح أو لم يصحح كتابه. طيب, uh, okay, he was not sleepy, he was not busy while the Sheikh was saying the hadith, but he don't care about his notebook, the notebooks he wrote in the majlis of his Sheikh. Maybe he threw it somewhere or he lost it and he found something else which is not his book, which is not his notebook. So he don't care, he don't يعني protect what he wrote in the majlis of his sheikh. So عندما يحدث الطلاب, هو الآن في مجلس, هو الآن في التحديث, and now he is the sheikh. When he يعني said his hadith to his students, and the notebook he have is not his notebook, and he don't care, he's not taking care of his notebooks, so that's also considered as غير ضابط, considered as غير ضابط. طيب, ثم يقول التحديث بذهاب أصوله. يعني someone, he had a lot of notebooks, he is taking care of his notebooks, is keeping it away from kids, from other people, from those who don't respect these things. طيب, but sometime, for example, Ibn Lahiya, Imam Ibn Lahiya, what happened to him? His library burnt, यानी जल गया था, पूरा उसके मकतबा जल गया था. तो उसके जितने भी मरवियात था, जितने भी उसने लिखा था, अपने इसी मशाइख से सुना था, वो सब जल गया, was burned, احترق مكتبته. So he don't have anything. خلاص. When he came to tahdith, to majlis, and he want to say this hadith or say other hadith to his students, student will ask, where is your notebook, ya sheikh? والله my library yesterday was burnt and خلاص, I don't have anything, so I'm just trying to remember. If he said that, and if ulama prove that on him, خلاص, he will be غير ضابط, because يعني he is narrating or he's saying the hadith from his hip and he's not that good. خلاص, his books, his notebooks was burned. But if students, they wrote a hadith before these things happened, before this incident, before his library got burned, ulama accept that. طيب,
how the علماء can prove that, how they can know that from others علماء. يعني علم الحديث is very kind of complicated. That's why I'm trying to make it very simple to you. Anyway, let's back to الضبط. هذا كله مهم. الآن نرجع إلى الخريطة. Make it simple again. طيب، الحديث الآن متصل صح؟ هذا الحديث متصل أو لا يا مشايخ؟ متصل. طيب متصل. هذا الحديث متصل. طيب هذا الحديث متصل. يس. طيب هل كلهم عدول عادل؟ نعم. طيب عدول هذا الحديث كلهم؟ نعم. طيب هل هؤلاء ضابطين ولا غير ضابطين؟ इनका हिफ्ज ठीक है या नहीं है? ضابطين. ضابطين نعم. उस्ताद लेकिन नजर ضابطين. नहीं आ रहा, आप जो लिख रहे हैं ना बोर्ड पे नजर नहीं आ रहा बिल्कुल। ओके एक सेकेंड। सबको इस तरह हो रहा है या सिर्फ आपको? नहीं शेख, नजर नहीं आ रहा। طيب एक सेकेंड। Isn't it on top? on the top yes. can you see it راشد؟ Yes. طيب متصل عدول ضابطين yes. ضابطين is not there. Okay. ضابطين I'm writing it now. طيب ضابطين بعد هذا. طيب ضابطين is صح. كلهم ضابطين. if there is one just one see from these people مثلا نقول مثلا مثال يعني إمام مالك is big إمام very إمام كبير جدا، ما نقول عنه هذا الكلام ولا يليق. لكن مثلا لو نقول إمام مالك is not ضابط especially in this hadith, so the whole hadith will be ضعيف. the whole hadith will be ضعيف. خلاص هذا الشين يصبح هذا الحديث ضعيف because there is someone he is not ضابط. so that's why hadith the hadith to become صحيح all the isnad should be متصل, all the ruwat in the isnad should be عدول, all the ruwat in the isnad should be عادلين عدل. طيب بعد هذا نأتي إلى شذوذ. رواه المتصل حديث متصل بنقل العدل الضابط عن العدل الضابط من غير شذوذ ولا علة. what is شذوذ؟ شذوذ مثلا حديث يقول أن شوف عندنا حديث مثلا من المسلم من سلم المسلمون من لسانه ويده. من لسانه ويده. It's just an example. خلاص هذا just an example. طيب هذا الحديث هذا حديث. طيب كيف يكون هذا الحديث شاذ؟ الشاذ هو أن يخالف ثقة من هو أوثق منه. طيب there are two people in the same طبقة. خلينا نذهب إلى الصورة الأخرى. X-Mind. let's open X-Mind. طيب هنا يا مشايخ مثلا نقول في الطبقة الذي هنا طيب مثلا هنا عندنا أحمد بن صالح. Can you see أحمد بن صالح؟
ها مشايخ. أحمد بن صالح, can you see أحمد بن صالح? No, No, we no, sir. Ambal only we can see. Can you see now? जी अब नजर हाँ आता जी। طيب, यहाँ पर मैं एक एग्जांपल आपको बता रहा हूँ. देखें, यहाँ पर अब्दुल्ला बिन नाफिع है और मोहम्मद बिन खालिद है. दोनों ने किससे सुना है? इमाम मालिक से. ठीक है, दोनों ने हदीस इमाम मालिक से सुना है. طيب, अब्दुल्ला बिन नाफिع कह रहा है मैंने सुना था, अना आई हैव हर्ड फ्रॉम इमाम मालिक मन सलिम المسلمون من لسانه. طيب, يقول محمد بن خالد بن هيثمة I have heard this hadith from Imam Malik. He said قال النبي صلى الله عليه وسلم المسلم من سلم المسلمون من لسانه ويده. طيب, عبد الله بن نافع he said just لسانه فقط, من لسانه فقط. طيب, عبد الله بن نافع he's ثقة, he's good, he's ثقة. محمد بن خالد بن عثمة he's ثقة but he's stronger بالثقة in the, if we make in يعني give him a grade from مثلا 100, if we give عبد الله بن نافع مثلا 92, محمد بن خالد is 97 مثلا, he is more ثقة than عبد الله بن نافع. so هنا حدث ايش؟ شذوذ. عبد الله بن نافع شذ, he mentioned something which is against of what other ثقات said, those who are stronger than him. فهمتم النقطة؟ شذوذ يعني ثقة is narrating a hadith in a different way, he's saying something which is opposite of one of other ثقات who are stronger than him. هذا ثقة, هذا شذوذ. طيب, هذا شذوذ. في إنكار, نكارة, if someone who is weak, who is ضعيف, he's not ثقة, he's ضعيف, but he is narrating the hadith against or in a different يعني something different what other ثقات said. لكن إذا كان both of them ثقات, both of them are good, just one he is saying something different from others ثقات, هذا الشيء يسمى شذوذ. These examples ما فهمتوا؟ Okay, طيب, let's take an example. هذا الحديث الشاذ مثلا طيب, يقول مثلا example of شذوذ الحديث ده. حديث إذا صلى أحدكم ركعتي الفجر فليضطجع عن يمينه. هذا الحديث he was narrated by عبد الواحد بن زياد عن الأعمش عن أبي صالح عن أبي هريرة, وخالف بذلك who did the شذوذ؟ عبد الواحد here he did شذوذ, خالف بذلك عدد كبير من الرواة الثقات رووه عن النبي صلى الله عليه وسلم من فعله لا قوله. طيب, فحديث عائشة يصف فعله بينما هذا الحديث يرويه عبد الواحد بلفظ قول. طيب, يعني الشذوذ هي, I will explain the شذوذ here. In this hadith هذا الراوي عبد الواحد he said the Prophet صلى الله عليه وسلم said, the Prophet صلى الله عليه وسلم said إذا صلى أحدكم, if someone he prayed 2 ركعة فجر فليضطجع عن يمينه he should, يا بنتي خلاص, فليضطجع عن يمينه. طيب, هذا قال
النبي صلى الله عليه وسلم قال. What is the شذوذ? Others رواة, others narrators, they said هو لم يقل, هو فعله. And Aisha radiallahu anhu narrated the hadith that the Prophet sallallahu alaihi wasallam, when he prayed the 2 rak'ah before Fajr, he rest on his right side for a while, for a little. He used to do that. So hadith Aisha is like that. يعني he did that. He's not يعني هذا الحديث ليس حديث قولي بل هو حديث فعلي. رآه عائشة رضي الله عنها, روته عائشة رضي الله عنها بهذه الطريقة عن مين؟ عن النبي صلى الله عليه وسلم. فهذا الراوي عبد الواحد هو قال النبي صلى الله عليه وسلم قال هذا. النبي صلى الله عليه وسلم لم يقل هذا. النبي صلى الله عليه وسلم فعله. والذي رواه من؟ عائشة. عائشة قالت هذا, النبي صلى الله عليه وسلم كان يفعل هذا. فهمتم الشذوذ؟ जी نعم उस्ताद فهمتم. जी, थोड़ी सी भी चेंजेस मतलब चेंज करके थोड़ी भी बात यानी बोले रावी, तो फिर वो उसमें आ जाएंगे, वो शुजूज में आ जी जाएंगे जी। शुذूذ जी चेन में से जी, चेन में से कोई भी एक रावी अगर थोड़ी भी हदीस में से कोई बात, जैसा अब ये फेल था आप सल्लम का, लेकिन वो खौला कहकर उन्होंने बताया था साहबी ने, जी जी तो نعم इसमें نعم फिर वो शुजूज में आ जाएंगे जी जी। इसी तरह लेकिन दोनों सिकात हैं. दोनों जी रावी जी, क्या है? दोनों सही है, दोनों सिखा रावी दोनों है जी। दोनों जी सिका है. अगर एक रावी ضعيف है, अगर ये जो कुछ कर रहे ज़ईफ रावी है, तो हदीस क्या हो जाते हैं? मुनकर हो जाते हैं. जी ये मुनकर हो जाते हैं. ठीक है. طيب जी هذا जी هو الشذوذ. هذا هو الشذوذ. तो अगर इस हदीस में शुذूذ नहीं होना चाहिए. ठीक है. वाضح जी बात है। मशाइख. طيب علة علة في الحديث هو من غير شذوذ ولا علة. طيب الشذوذ. طيب يا شيخ, we'll take a break for just 5 minutes, then inshallah we'll come back. I want one of you to send a summary of what uh, you understand in the group, especially in the wajibat group. خلاص. I will take a break for 5 minutes, then inshallah we'll continue after that. 5 minutes break. जो भी कुछ توقفنا عنده. طيب عرفنا معنى الشذوذ. عرفنا معنى الشذوذ. قلنا أن يروي راوي ثقة, الراوي أن يكون. Yes, it's getting a little difficult now. Yes, that's why I'm saying just focus. I'm trying to give you explain these things in a very simple way, because يعني even the book should be easier than this. Okay, you are not يعني, you guys are not specialists, so that's why I'm trying to give you the summary of the book. طيب فهمنا معنى الشذوذ. واضح الشذوذ للجميع يا مشايخ؟ Yes or no? No? أين البقية؟ أين البقية يا مشايخ؟ Let's get back to class. Get back to class. طيب من غير شذوذ ولا علة. الآن سوف نقرأ يا أمي راشد, وسوف نعرف معنى الشذوذ. اقرأي. هو مخالفة. أم راشد اقرأي. الشذوذ هو مخالفة الراوي الثقة من جمع بين من هو مخالفة الراوي الثقة من جمع. The one who has the two صفات, صفة العدالة and صفة الضبط. طيب, so the one who is doing this شذوذ, what is the شذوذ? شذوذ is مخالفة يعني I'm saying something which is different from the other ثقات. Okay, I am ثقة. which is ثقة means the one who have
عدالة in ضبط. okay طيب he is the عادل, he is ضبط, بس he is saying something different from the other ثقات who are stronger than him. got it? Yeah, because I فهمت؟ I Google the translation and I just get confused more. لا it's very simple. see first في for example me مثلا أنا ثقة. طيب I am ثقة, I'm good in عادل ضابط. طيب I'm narrating a hadith. طيب but I change something in the hadith, يعني some letters, some كلمات, يعني I narrated the hadith in a different كلمات, so I did مخالفة. I did مخالفة for the group of other ثقات who are the stronger than me and who are يعني in ضبط they are يعني better than me, in عدالة they are better than me, so I did مخالفة for them. so هذا المخالفة, هذا this difference called شذوذ. okay Mhm. تقريبا هذا هو. we'll take an example. continue. Yeah. هو من جمع. لمن هو أثق منه. Where is لمن it? هو أوثق منه. أوثق منه means stronger than him. أوثق منه is more ثقة than him. طيب let's take an example. the example read. مثاله حديث عبد الله بن زيد رضي الله عنه ما في صفة وضوء النبي صلى الله عليه وسلم أنه مسح برأسه بماء غير فضل يده. مهم. فقد رواه طيب مسلم اللفظ من طريق ابن وهب، ورواه البيهقي من طريق أيضا بلفظ أنه أخذ لأذنيه ماء خلاف الماء الذي أخذه لرأسه. ورواية البيهقي شاذة نعم. لأن رواية عن ابن وهب ثقة، لكنه مخالف لمن هو أكثر منه، حيث رواه جماعة عن ابن وهب بلفظ رواية مسلم، وعليه في فرواية فرواية البيهقي غير صحيحة، وإن كان رواتها ثقات لعدم سلامتها من شذوذ. طيب I will explain this now. Yeah. see حديث عبد الله بن زيد رضي الله عنه in صفة وضوء النبي صلى الله عليه وسلم, that the Prophet صلى الله عليه وسلم he did مسح Yeah. مسح برأسه بماء غير فضل يده. يعني هو لما I should open the camera. طيب شو مشايخ I'm not wearing the so don't do مروءة. طيب can you see me can you see me مشايخ؟ Yes. طيب نعم. طيب هنا يقول النبي صلى الله عليه وسلم, هنا يقول مسح برأسه بماء غير فضل يده. يعني شوف مسح يد كيف पानी उसने लिया था, مسح किया, طيب غير فضل يده. هذا الحديث الأول. الحديث الثاني رواه البيهقي, رواية البيهقي. شوف فضل اليد सी لما تاخذ फضल माकी जो बाकी है हाथ में उसने अपने सर पे इस तरह किया, مسح النبي صلى الله عليه وسلم هكذا. طيب هذا الرواية الأولى. दूसरी رواية البيهقي من طريقه أيضا بلفظ أنه أخذ لأذنيه ماء خلاف الماء الذي أخذه لرأسه. बैहकी का रिवायत ये है कि उसने पहला दफा उसने पानी लिया और मसह किया बाल पे. बैहकी की रिवायत है उसने कहा وأخذ لأذنيه ماء خلاف الذي أخذه لرأسه. उसने अपने बाल के लिए इस तरह किया है उसने, ठीक है, लेकिन जब कान का बारी आया, देखा لما كان يمسح بأذنه هكذا उसने नया पानी ले लिया. he took a new water, يعني ماء جديد. في الرواية الأولى in one water he did مسح وأذن. طيب الرواية الثانية he did مسح, أخذ ماء مسح على رأسه and he took another water to clean his hair. هذا اختلاف. علماء says رواية البيهقي هي
رواية البيهقي هي it's شاذة because it's against of the most of the narrators, most of the روايات ruwat, because لو the other ruwat they are saying in one water, in one time, in one فضل مياه he مسح وسوى بأذنه, not مسح بأذنه then he took another water and he did الأذن. واضح؟ شاذة means واضح؟ شاذ مخالفة. He said something different. He narrated something different from others. ها؟ different. لا فهمتم؟ okay. واضح الآن؟ الآن الرواية الأولى الرواية الشاذة. What is the رواية الشاذة? Which is considered as شاذ. The رواية is saying the Prophet who took water 2 times. Most of the ruwatis he took one water 1 time, then he did the udhun and masah. لكن the other رواية which is considered as شاذ, he says he did masah, then he took another water, then he cleaned his ear. Yeah. That the second riwayah which says he took waters for 2 times, ulama consider it as ايش؟ as a shad. شذوذ. واضح؟ okay. فهمتي؟ نعم نعم. So there is اختلاف. So this اختلاف, if it happens between the ثقات it's called شذوذ. But if it's happened between ضعيف and ثقات, the ضعيف one called منكر, حديث منكر. فهنا شذوذ. خلاص؟ طيب clear؟ yeah الحمد لله. طيب فيقول لأنه أخذ لأذنيه ماء خلاف الماء الذي أخذه لرأسه. So he took water for 2 times. अपने बाल को मसा करने के लिए उसने 2 दफा पानी लिया. तो ये जो हदीस है जिसमें कह रहे हैं कि 2 दफा पानी लिया, उलमा कह रहे हैं ये हदीस शाद है, क्योंकि इस रावी ने जो ग्रुप है, जो बड़ा ग्रुप है रुवात का, सिकात का, उन्होंने कहा कि 1 दफा पानी लिया है, उसी पानी से मसह भी किया और अपने कान सफाई भी किया है. तो जो एक रावी ने कहा कि 2 दफा पानी लिया, तो इस रिवायत का उलमा कहते हैं कि ये रिवायत शाद है. فهذا هو الشذوذ. واضح؟ طيب نعم. الآن نأتي إلى الخلو من العلة. طيب ما هو العلة؟ اقرأي يا أم راشد. اقرأي. قلوا الحديث من العلة، والعلة هي كل ما يقدح في صحة الحديث، صحة أو صحة الحديث مع أن ظاهره السلامة. مع أن ظاهره السلامة. كل ما يقدح في صحة الحديث. ما معنى قدح؟ قدح مطلب will affect the صحة of the hadith, will make the hadith weak. Anything will make the hadith weak مع أن ظاهره السلامة. يعني जो ज़ाहिर है हदीस के जो अल्फाज है, लगता है कि हदीस सही है, लेकिन इसमें कुछ ऐसे चीज है जो आम लोगों को नहीं पता चलता, सिर्फ एक्सपर्ट्स को, जो उलमा है, जिस तरह उलमा भी हर आलिम को नहीं पता चलता है. इलल हदीस का सबसे डीपेस्ट चीज है. علل is the deepest thing of علم الحديث. That's why the علماء of علل is very few, just إمام بخاري, إمام دار القطني وغيرهم, ابن المديني. So علم العلل is the most difficult علم and the most deepest علم of علم الحديث. So if you see the hadith like this, you see it's fine, there is no mistake, there is no halal, everything is fine. But no, if the imam of ilal, the expert of ilal, he saw the hadith, he will recognize and he will know there is something wrong with the hadith. So that's called illah. طيب ما هو العلة? Example, مثال العلة. اقرأ يا أم راشد. مثاله حديث ابن عمر رضي الله عنه أن النبي صلى الله عليه وسلم قال: لا تقر الحائض لا تقرأوا. أوكي تقرأ. لا تقرأ الحائض ولا الجنب شيئا من القرآن، فقد رواه الترمذي وقال: لا تعرفه إلا من حديث لا نعرفه. لا نعرفه إلا من حديث إسماعيل بن عياش. نعم. عن موسى بن عقبة إلى نعم إلى آخره. إلخ means إلى آخره. طيب continue. فظاهر الإسناد صح
نعم فظاهر الصحة، لكن علّ بأن رواية إسماعيل عن الحجازين الحجازيين. الحجازيين ضعيفة، وهذا منها، وعليه فهو غير صحيح لعدم سلامته من العلة قادحة. طيب I will explain this. See, حديث ابن عمر النبي صلى الله عليه وسلم قال لا تقرأوا الحائض ولا الجنب شيئا من القرآن. طيب هذا الحديث was narrated by إسماعيل بن عياش عن موسى بن عقبة. طيب إسماعيل بن عياش is ثقة، موسى بن عقبة الثقة، حديث رواه حديث متصل، عدول، ضابطين، ما في شذوذ. طيب the normal يعني الشخص العادي the normal طالب ما يعرف صحيح حديث صحيح. ما what's the problem then؟ الثقة the whole إسناد الثقة and whole إسناد متصل and whole إسناد ضابطين عدول. what's the problem؟ يقول إمام ترمذي يقول أعل رواية إسماعيل عن الحجازيين. إسماعيل هذا إسماعيل if he يعني يقول الحديث عن the people of أهل الحجاز. يعني تعرفون الحجاز؟ تعرفون الحجاز؟ part of Makkah, no, near Makkah, somewhere Hijaz. the region the region مكة مدينة these areas. Okay, علماء says or Tirmidhi says Ismail bin Ayyash, if he narrate any hadith from Hijaziyin, so his riwayah is not strong, he's weak. But he's got the Rawi is strong, the Rawi is thiqa, and the Sanad is thiqat, all of them thiqat, all of them they are good in dhabt, they all of them are udul. What's the problem? The problem is if he narrates from Hijaziyin, his riwayah will be weak because he don't listen from them well. فهذا شيء very very deep, very very دقيق. That's why علماء العلل are very few. فهمتوا النقطة؟ उस्ताद يعني जी something उस्ताद लेकिन वही क्यों मना था हिजाजिन से लेना? मना नहीं है। जी इस रावी मतलब ने वीक ये क्यों रावी माना जाता? जी वीक क्यों माना जाता था? ये रावी थिका है, ये रावी अच्छा रावी है, लेकिन जी इसने हिजाज। हिजाजियों से अच्छे तरीके से नहीं लिया, मतलब प्रॉपरली नहीं लिया, इसमें थोड़ा ज़ाफ। तो उलमा कहते हैं कि इसकी रिवायत हिजाजियों से ज़ईफ है लेकिन बाकियों से ठीक है। ओके इसलिए ये जो बंदा है मूसा बिन उकबा, ये हिजाजी है, ठीक है। तो हिजाजियों से इसका रिवायत ज़ईफ है, बाकी लोग से अगर रिवायत कर रहे हैं तो ठीक है, उसका रिवायत उलमा कहते हैं कि मकबूल है, सही है, लेकिन हिजाजियों से स्पेशली, ठीक है। फॉर एग्जांपल some रुवात they are good in narrating from the same area where he lived. For example, someone مثلا from Baghdad, someone from Baghdad, he's weak. But if he narrates from someone from Baghdad, his riwayah is accepted. Ulama accepted his riwayah. And it's something like that. Okay? So علم الحديث is not just, okay, just look at the sanad, okay, he's good, he's ثقة خلاص, say the hadith is correct. No. You have to read about every details of the Rawi. You have to read about his life, what he was doing, where he was, who's his mashayikh, who's his students, where he يعني born, where his يعني every single detail of the Rawi. So that's why علم الرجال is very deep علم. That's why Allah subhanahu wa ta'ala protect the hadith through these علماء. واضح؟ فهمتم العلة؟ فهمتم العلة يا مشايخ؟ Illa is راشد فهمتي؟ making the hadith weak. No. علة is something weak in the hadith, some problems in the hadith that normal ulama, normal students cannot recognize it. Just the experts of hadith who was the experts of علل. يعني these see, if me and you, we are looking at the hadith, for example, هذا المثال, for example, me and you just saying هذا حديث صحيح, see, هذا صح, we say متصل صح, عدل صح, ضابط صح. طيب what's the problem؟ ما في problem. يجيك شخص يقول لا هنا مثلا هذا الراوي إذا روى عن أهل الحجاز، هذا من أهل الحجاز،
فيقول يكون روايته غير صحيحة. فهنا في الحديث علة، مشكلة. عرفت؟ فيعني يكون هناك مشكلة في الحديث. normal people will not recognize it, just the experts of علم علل. عرفتم؟ जी उस्ताद। فهمتي؟ طيب، من غير شذوذ ولا علة. كل هذا الوقت أخذ منا حتى نفهم الحديث الصحيح. فالحديث الصحيح باختصار هو ما رواه هو الحديث المتصل. पहला शर्त حديث متصل होना, जिस तरह यहाँ पर मुत्तसिल है, कोई भी रावी इसमें नाकिस नहीं है, ما في نقص. كلهم ايش؟ متصلين، كلهم متصلين يعني connected. ما في مثلا gap، ما في شخص يقول انه لم يسمع، او مثلا ما في نقول نقص. مثل ما قلنا لو حذفنا مثلا مالك وقلنا شافعي said I have heard the hadith from نافع. It's impossible. the السند will be مقطوع. لازم يكون متصل، لازم يقول الشافعي، أو لازم يكون الشافعي سمعه عن مالك. هذا الاتصال. the second thing أن يكون الراوي عادل. عدل. قلنا تعرفنا العدل. ما هو العدل؟ طيب، أن يكون الراوي ضابط. उसका حفظ مضبوط هنا. كيف؟ طيب، أن يرويه حديث متصل يرويه العدل الضابط عن العدل الضابط. all the people should be عدول ضباط. طيب، من غير شذوذ ولا علة. يعني إذا كان في الحديث أكثر من طريق. شوف، هذا حديث. if I open the X mind here شيء، هذا يعتبر حديث، هذا حديث، وهذا حديث، وهذا حديث. هو حديث واحد، لكن هذه الطرق is the ways of the hadith considered as حديث itself. فهنا يعتبر حديث لوحده. مثلا هنا let me explain. طيب، see smaller than that 10%. see هذا الحديث، سي هذا حديث واحد، اديني نصيحة. لكن سي كم حديث فيه؟ واحد، اثنين، ثلاثة، أربعة، خمسة، ستة، سبعة، ثمانية، تسعة، عشرة، 11، 12، 13، 14. Can you see the screen? No. नो नो उस्ताद। طيب، I was explaining this. شو I was explaining this. هذا حديث صح؟ هذا حديث الدين النصيحة. شوف كم طريق له، كم طريق. هذا طريق سي، هذا طريق، وهذا طريق. شوف هذا الطريق، اذهب من هنا، هنا، ثم النبي صلى الله عليه وسلم حديث. طيب، هذا طريق، وهذا طريق، وهذا طريق، وهذا طريق، وهذا طريق، وهذا طريق، وهذا طريق. هذا كله يسمى طرق. طرق سي، طرق، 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 طرق. فهذا الحديث فيه how many ways، how many طريق له؟ واحد، اثنين، ثلاثة، أربعة، خمسة، ستة، سبعة، ثمانية، تسعة، عشرة، 11، 12، 13، 14، 15، 16، 17، 18، 19، 20، 21، 22، 23، 24، 25، 26، 27، 28، 29، 30، 31، 32، 33، 34، 35، 36، 37، 38، 39، 40، 40، 42، 43، 44، 45، 46، 47، 48، 49، 50، 51. still 52، 53، 54، 55، 56، 57، 58، 59، 60، 61، 62، 63، 64، 65، 66، 67 طريق. 67 طريق لهذا الحديث.
just imagine imagine كم راوي وكم شخص وكم هذا كله طريق للحديث، هذا 67 طريق، 68 حديث، 68 طريق، every طريق called حديث. so see how علماء، and علماء في علل، علماء في حديث، they know about these رواه، every detail about these رواه، هل هو ثقة، هل هو غير ثقة. فمثلا يكون الحديث مثلا one حديث كان بي ضعيف وكان بي صحيح بسبب الطريق. يعني مثلا سي هذا الحديث مثلا إذا كان رواه مثلا، نأخذ مثلا الطبراني، النسائي، طريق النسائي صحيح، مثلا رواه النسائي من الربيع عن شعيب عن الليث عن محمد بن عجلان عن زيد بن أسلم عن القعقاع عن أبو صالح السمان عن أبي هريرة عن النبي صلى الله عليه وسلم. هذا الحديث صحيح. لكن مثلا هذا الحديث الآخر اسمه البخاري مثلا يحيى، البخاري سمع من يحيى، ويحيى سمع عن الليث، عن الليث سمع عن محمد بن عجلان، ومحمد بن عجلان سمع عن زيد والقعقاع، وسمعوا هم زيد والقعقاع سمعوا من أبو صالح السمان عن أبي هريرة عن النبي صلى الله عليه وسلم. هذا الطريق صحيح. لكن قد يكون هناك طرق أخرى غير صحيحة. not all the people saying in the مجلس مثلا هذا الراوي ضعيف، هذا الراوي ضعيف، فهذا الطريق ضعيف. مثلا إذا سمعت بهذا الطريق الحديث فيكون هذا الطريق ضعيف. وأيضا مثلا في حديث مجهول we don't know the راوي، سي رجع عن رجل، سي أصفر means he's not ثقة، he's صدوق، يعني one grade lower، يعني هو ليس ضعيف وليس ثقة، وسط، في الوسط. يعني مثلا قلنا هنا كان في هذا مثلا هذا حبيب كاتب مالك، هذا ضعيف، فهذا الحديث من هذا الطريق ضعيف. but if you get it from another طريق، مثلا طريق الطبراني it will be صحيح. فهمتم؟ علم الحديث علم دقيق جدا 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 جدا، بهت ديب علمها. طيب بهت ديب علمها. طيب وقلنا هذا هو الحديث الصحيح باختصار. طيب هل هناك يعني صحيح وأصح؟ هل هناك حديث صحيح وأصح या जितने भी सही हदीस है एक ही दर्जा पे है, एक ही दर्जा पे है? नहीं, उलमा कहते हैं कुछ अहादीस जो सही है वो ज्यादा सही असह होता है कुछ हदीसों से। मसलन जो सबसे सबसे ज्यादा जो सही हदीस है, the top of sahih hadith is the hadith was narrated by Bukhari and Muslim together. يعني Muslim and Bukhari both of them they narrated the hadith. If you find a hadith was narrated by al-Bukhari or Muslim together, hadith متفق عليه، هذا means the top of the top of صحة، the top of the top of صحة، يعني there is no hadith يعني authentic more than this hadith. طيب then درجة أقل منه something narrated by Bukhari himself only، يعني Bukhari just narrated not متفق عليه not Muslim يعني with him just Bukhari. if someone يعني found hadith just say رواه البخاري، that means the second thing in صحة حديث. yes it's كل هذا صحيح، كل هذا صحيح، لكن هذا أقوى شيء. وبعده الذي رواه البخاري بمفرده وحده only بخاري. طيب after that only Muslim if they narrated the hadith it's بعدين أقوى منه. وبعده يأتي ما كان على شرط البخاري ومسلم. شرط البخاري ومسلم، بخاري especially بخاري is شرط in accepting hadith is very difficult. يعني we know الحديث الصحيح قلنا إيش؟ ماذا قلنا تعريف الحديث الصحيح؟ الذي يرويه السند المتصل الذي يرويه الحديث العدل الضابط عن العدل الضابط ولا يكون فيه شذوذ أو علة.
Bukhari have an extra term, extra شرط. ما هو؟ يقول he should meet the guy and listen from him, and it should be يعني confirmed. It should be confirmed that you met the guy. يعني some people يعني they just يعني hear from hadith from a sheikh, just like maybe a sheikh will write the hadith for him and send it to him. No, Bukhari said no. You should meet your sheikh. You should meet your sheikh and listen from him, and that should be يعني ulama should confirm that. So Bukhari has an extra term, extra shart to make the hadith more strong. باقي علماء इसको नहीं कहते हैं, इसको कहते हैं शर्ط اللقيا. شرط اللقيا والسماع. يقول سمعت is the top thing of the hadith. يعني I have heard myself from my sheikh in a majlis. He told me this hadith in front of me. He don't send the book for me, or he don't give me ijaza. He don't give me يعني you can read the hadith. يعني I was in a majlis. No, I have heard this hadith يعني myself. So Bukhari shart is the strongest shart. That's why what's Bukhari, what's in the shart of Bukhari and Muslim وفي الصحيح ولم يخرجها في الصحيح. يعني في Bukhari he narrated a lot of يعني صحيح hadith, but he left some يعني. But the strongest things of strongest hadith is in the Bukhari and Muslim. طيب, what is on the shart of Bukhari and Muslim and he don't يعني write it in his book is also considered as قوي. After that ما كان على شرط البخاري فقط. After that ما كان على شرط مسلم فقط. 7 ما كان على شروط الحديث الصحيح عند غيرهما. يعني الحديث الصحيح عند غيرهما. مسلم also عنده شرط. ولا مسلم لا يشترط المعاصرة. That's why I don't want to go in deep. باختصار شديد أقوى شيء في الحديث الصحيح هو إذا سمعتم الحديث متفق عليه. If you heard the حديث متفق عليه, هذا أقوى حديث صحيح. واضح؟ आज का दर्स थोड़ा complicated था, इसलिए मैं कहता हूँ आप लोगों को कि मुस्तलह का क्लास मिस ना करना. فهمتم يا مشايخ? We'll stop the live and we'll have the questions and answers إن شاء الله. شيخ Sheikh Abdul Qadir, if you are listening, please stop the live.